what's up guys, welcome back to my channel. Video النهاردة is a tutorial on this brown chocolate smoky eye that I did right here. عجبني قوي الاوتكم ومبسوطة ان انا finally عملت a bold makeup tutorial because you've been asking for so long and this is the result. لو عايزين تعرفوا ازاي تعملوا الميك اب لوك ده please keep on watching. هلم شعري الاول، هعمل عيني الاول عشان هيبقى ميك اب تقيل فهيبقى فيه فول اوت. فعقبال ما اعمل عيني I'm going to prime my face الاول، وبستخدم المارك جاكوبز coconut primer. هستخدم my old pomade from Anastasia Beverly Hills. ده pomade للبراوز عامل كده، وده لوني شوكليت. بقالي كتير قوي ما استخدمتوش بس كنت بحبه قوي اول ما اكتشفت ميك اب وبرودكتس، وكنت لسه بجرب وكده، وكنت بشوف ايه اجيب ايه عشان حواجبي، ولقيت انه this is a fan favorite وكل حد on يوتيوب كان بيستخدم ده ف I got it وكنت بستخدمه وبحبه قوي وكل حاجة. بس هو تقيل، يعني هو تقيل يعني بيخلي حواجبي هتشوفوا. بقيت دلوقتي اكتر بحب الحاجات الخفيفة باودرز او زي جيلز او tinted جيلز وحاجات كده. بس for today's look بما اننا هنعمل a very bold smoky eye يبقى محتاجين حاجة that serves the purpose. بيدي حواجبك شكل حلو قوي مرسومة، يعني لو انت بتحبي الستايل ده. طب بما ان الموضوع ده هياخد شوية فاحنا ممكن نتكلم شوية. مش عارفة احنا مين، وعلى طول بحس ان انا بكلم حد، مش بكلم حد، بكلم الكاميرا. بس يعني لما تشوفوا الفيديو leave a comment في التوبيك اللي انا بتكلم فيه. بتفرج دلوقتي على مسلسلات اللي هي نصيبي واسمتك ده، اللي هو متجزأ حاجات كتير. I'm really hooked. كل يوم بالليل كده بقوم متفرجة على واحد. هو لو مش عارفين انا بتكلم عن ايه، هو زي مسلسلات كده بتتعمل 5 حلقات كل قصة، و it's interesting. بتتكلم عن الستات والرجالة وشوية خيانة وشوية مش عارفة الضرب بتاع جدول الضرب ده لسه شايفاه امبارح، كان تقيل شوية على بالليل بس يعني it was nice. وشفت اللي هو بتاع اهدي يا مدام، ده اكتر واحد عجبني. مش عارفة، مش حاسة صحابي محدش فيهم بيتفرج عليه فمش عارفة اتكلم فيه مع حد. so لو بتشوفوه قولولي ايه اكتر واحد عجبكم. بحط معظم البرودكت هنا وبعدين باللي بيتبقى بطلعه قدام like I feather it كده لفوق هنا عشان الحتة دي تبقى فاتحة شوية، ما تبقاش فيها concentration product كتير عشان بيبقى شكلها تقيل، ما بيبقاش شكلها حلو. هاخد my Milani retouch and erase concealer. هحط شوية على ظهر ايدي، وهاخد فرشة يعني ليها edge كده شوية عشان اعرف اعمل straight line وانضف تحت حواجبي بطريقة حلوة. بحب ابدأ الاول بالتيل وبعدين ابلدت لقدام. وبعدين I'm going to set الكونسيلر اللي على عيني. هستخدم الهدى بيوتي موف obsessions palette عشان فيها the perfect white color in my opinion. هاخد كده and I'm just gonna set كل حتة حطيت فيها كونسيلر، وبعمل كده عشان اي لون احطه على الباودر هيبقى it will go on more smooth وهيبقى اسهل بالنسبة لي when I come to blend. الموضوع شكله مخيف دلوقتي بس it will come together. وبعدين هاخد تيب واحطه عند عيني عشان هيبقى اسهل لي يعني when I'm blending، عشان اول ما اشيله يبقى like ايه دي مش عارفة، انه يبقى a straight line كده، يبقى شكله حلو. هيبقى انا هستخدم 3 different palettes عشان هما دول اللي فيهم الالوان اللي انا عايزاهم. هستخدم الهدى بيوتي موف obsessions palette، وشوية من the Jaclyn Hill and Morphe palette، وشوية من
the Lime Crime Venus XL palette. اول حاجه هستخدم من ال Venus palette. I believe in this is the best transition shade ever made. ده اسمه Idealized. So I'm going to take a big blending brush زي دي وهاخد ال Idealized shade. And this doesn't have to be clean ولا focused في حتة ولا أي حاجة. It's just a transition shade عشان يبلند أحسن ويبقى guide بالنسبة لي. الألوان الغامقة هتبقى تحتيه والألوان الفاتحة هتبقى فوقيه. وبعدين هاخد فرشة أصغر شوية دي من مورفي اسمها M433 وهاخد اللون اللي اسمه Burnt Gold من نفس الباليت وهحطه تحت الترانزيشن كولر بس مش على جفني ما بينهم في الحته هنا دي. وهركز most of the product في الاخر وبعدين I'm going to blend it in. Go. I'm not blending the color, I'm just blending away this line. مش عارفه لو انا بعرف اشرح ولا لا. يعني it makes sense in my mind بس بحس الكلام اللي بيطلع مني انتي بتقولي ايه. وبعدين the brown shade هتبقى من the Jaclyn Hill palette وهاخد اللون ده اسمه chip. هحط chip على جفني وبعدين هاخد شوية من اللون ده soda pop هعمل بيه اكنه eyeliner بس smoked out. هاخد الفرشة دي اللي هو it's dense وقصيرة عشان I want to pack the color right on my lids. فهاخد فرشة زي دي هاخد اللون اللي هو اسمه chip. And this can be messy برضو, it doesn't have to be clean عشان we're going to blend it out and build it up again and then blend it out لحد ما نوصل للintensity اللي عالوانا and like wing it out من الآخر هنا. Such a pretty brown color. It's very rich كمان. يعني this is a true chocolate color. بعدين هاخد الفرشة اللي هي حطيت بيها burnt gold sorry from the Venus XL palette and I'm going to blend the line between the new brown shade and the transition shades. وبعدين with an angled brush زي دي هاخد اللون ده البراون الأغمق mixed مع شوية من الأسود وهعمل اكنه ايلاينر بس بالاي شادو. مش هتحسي يعني مش هتشوفوا فرق قوي في الكاميرا بس هيبان قوي في الحقيقه. هيبقى شكله مغمق كده اكن ولما نحط لاشز وماسكارا وكده هيبقى اكن شكل your lashes are black اكتر. هيبقى شكلها حلو قوي. وبعدين هاخد my crease brush again وهميكس اللونين دول these two transition shades من the Jaclyn Hill palette وشوية من اللون ده and I'm gonna just very lightly واللي هو very minimal pressure بس I'm gonna blend out كل حاجة عشان I want this color to pop شوية عشان يعني it goes really well with brown. فعايزة بس يبقى فيه a pinch of that color in the whole look. I feel like this makes such a difference. Okay كده I'm pretty much done with my eyes. لسه فاضلي شوية highlight هنا شوية inner corner و lower lash وكل حاجة فهروح أكمل وشي وبعدين هرجع لعيني تاني. الفاونديشن اللي هستخدمه is my NARS Natural Radiant Longwear foundation وده لونه أروبا. عارفين لما تبقوا بتعملوا your makeup وفي النص كده you're excited to see how it's gonna turn out. بقالي كتير ما عملتش a look that I'm proud of أو يعني مش proud of يعني it's not something to be proud of بس بقالي كتير ما عملتش حاجة exciting. وهستخدم my Milani concealer تاني. ولما اجي اقرب من الوينج ده هقرب قوي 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 and make sure انه it's defined
بعدين for bronzer عشان I feel like I look very pale هاخد my Sephora concealer في لون chocolate soufflé. هاخد فرشة زي دي and I'm going to blend that upwards. البرودكت ده بالذات القليل منه goes a very long way. يعني انا حطيت حته قليله قوي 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 and it did the job perfectly. I don't usually contour my nose but since this is a bold look then you might as well just go there. وهحط برضو واحده نقطه هنا ونقطه هنا to warm up my face. قرتي اصلا صغيره فمش بحتاج ان انا ابرونز قوي الحته دي او اكونتور او اي حاجه بس I feel like it gives like an overall warmer look فبحب اعملها. وهستخدم my Maybelline Fit Me Loose Powder وانا بستخدم اللون medium. احط beauty blender بتاعتي فيها وأست الحته دي because I have oily skin وبالذات my T-zone gets really oily فبحب ان انا برضو اساتت بسيتنج باودر مش بماي فيس باودر العادي. وعشان اسات باقي وشي هستخدم my Sephora Micro Smooth Powder وانا لوني تان وهاخد فرشة كبيرة كده. This is the Real Techniques big fluffy brush. It makes my skin look really airbrushed. I love my Charlotte Tilbury one أكتر بس this is a really good powder. لو بحس ان عينيا مات قوي بحس ان انا I want my face to be a little bit more glowy فالبرونزر اللي هستخدمه هيبقى the Milani Baked Bronzer. I'm gonna take my bronzer brush and really get in there عشان this is a very very natural bronzer فعشان يبان اي حاجه you have to like really dig into the pan. بس انا بحب البرونزر ده قوي عشان فيها gold flexes كده فبتدي a real sun kissed glow اللي هو bronzed وكل حاجه بس برضو فيها a bit of a glow and I love the effect it gives. For blush هستخدم my Wet n Wild Color Icon blush وده لونه Mellow Wine. This is a matte blush. It's more of a peachy pink. Done. دي smoked out منها فيها كده شكلها عاجبني اكتر وانا بحب السايد ده من وشي اكتر فهتصور من هنا اكتر فانا عايزه السايد ده يبقى شكله حلو. wait كده we can like احط شويه من my Mario Badescu facial oil عشان اخلي كل حاجه تملت ان مع بعض وبعدين اخلي برضو وشي مش مات as دلوقتي ان يبقى فيه شويه مويست عشان الهايلايتس يبان اكتر. وقبل ما الفيشل سبراي ينشف هحط الهايلايتر بحب اعمل الحته دي كلها highlighted. looks better in photos من كل الانجلز اللي هو لما تبصي كده اخد شويه بصباعي and I'm gonna blend it out عشان ما تبقاش very harsh بنفس الفرشه بتاعت اللي حطيتها. you already know I don't know why I'm explaining. هاخد اللونين اغمق لونين الاول وهحطهم قريب قوي لماي لاش لاين وهبلند it in مع الوينج السموكد اوت ده وبعدين هاخد blending brush نضيفة و I'm gonna mix these three colors اللي هي حطيناهم in the outer part و I'm gonna blend it تحت الالوان اللي احنا حطيناها and I'm gonna blend it برضو مع الوينج. انا I love a smoked out lower lash line. بعدين هاخد شوية من اللون ده لوحده such a pretty color وهحطه في الedge بس بتاع كل الألوان دي. I'm going to curl my lashes. definitely اللوك ده needs fake lashes. هحط شوية ماسكارا وبعدين I put fake lashes.
أنا honestly I'm not a fake lashes kind of girl يعني مش بحطهم قوي غير مثلا لو رايحة فرح مثلا. I feel like that's the only exception. But this would definitely look really pretty with fake lashes. I'm just not in the mood. I'm never in the mood ان انا احط fake lashes, but I really love them يعني بيبقى شكلهم حلو قوي. بس it's just a hassle, it's just too much وglue وبعدين احطه ويوجعني لما يجي اشيله. And I'm honestly not going anywhere. الساعة دلوقتي اصلا 8 بالليل ولسه راجعة من برا. I'm just filming this for YouTube. I'm not going anywhere. So conclusion is I'm not going to put any fake lashes. Oh, this is the L'Oreal Lash Paradise mascara. So it gives the effect of fake lashes and it looks very voluminous. عايزة أحط eyeliner أسود in my waterline. ده it's a Sephora black pencil eyeliner. It's waterproof ولونه black lace. Yes. Okay, now it's time for lipstick. أشيل الأول الفاونديشن اللي على شفايفي عشان you know I hate the feeling of foundation على شفايفي under the lipstick. I just can't. في ناس بتعملها قصد عشان تخلي اللون vibrant أكتر. بس I just can't. It freaks me out. For lipstick بقى I have a couple of options. أول option is the L'Oreal Color Riche Monjoul. هو لونه كده. It looks red شوية on camera بس it's actually more on the burgundy side. بس I'm thinking this will... Let's swatch. This is the first one. لا مدي على أحمر شوية. That's not what I'm going for. My second option is an e.l.f. lipstick لونه Wine Tour. Oh, it's more, but it's more purple. Okay, let's watch it. ده حلو. ده حلو قوي. ولا ايه؟ لا مش حاساه. I want a deep brown color. برضو ده بقالي كتير ما جربتوش. It's the L'Oreal lip paint ولونه stripped brown. It's like a very dark brown color. ايوه هو ده اللي احنا بندور عليه. اوكي هكمل بيه ده. ريحته حلوه كمان. حاسه ان اللون ده made my eyes pop. مش عارفه ازاي بس it feels that way. Love it. So this is the finished look. I love it. So let me know if you guys liked it. Don't forget to share this video with your friends. Leave a comment down below. قولوا لي ايه رايكم في اللوك وعايزيني اعمل ايه في الفيديوهات الجايه. And بس I love you.